أفغرسي تمسرتها ونجر إن تعوي نجر متأمماني وكبهال سامي هندت فلتا من متجقجق نجر هوني متأممان وسان نجريو نايقدن نزفكر كيودي ويدما لبخ نزهاو خيودي ناي مأمان قديت هالك نجرجن قدم مأمان خي قدم لبخي مولى بمولى نحد ودي ويدما نزفكر خيودي قدم مهاب خي كم يكتابني يوم زلكي كتفلت يوم زلك نتبتات هلو سلام كرات خطات هلتي لو ما عن تلهم تلمود نفقراوي هو تخن كتكم يولى حاسب هو حاسب حزر خن مسئن يخو إذا فيديو زسكام شرشاب مكتتال كاوز فيديو تربح تلك تخونا يقابزكن له لذي channel لحدش تنتهر خوين خن إذا channel سبسكرايب لا جبر خن بيت سوك تخونا بتخطاتالي بللك أو فيديو تات هو تخن أبديت كتجبره هو تخن كتب ما حيشا جبزايو لما عنتي حزر خن لما صاف حاسب تايو حدث قدم ما نخي ويدما حدث مول بمول لبخي قدم ما هابخي تاي كتجبرنيك زل بخلها خيو زل آمن خيو ديس نايمان لأمن ديو نايمان سي لبخ كتدربير لس زقبو ديو زي قدم ما كتجبر يوم زلك نتبتات النيو آمين خيو نيخ مالت زسبز أمني مالت يخواني ويدما لبخيو خيو نيخ مالت زسبز زقبو يو مالت يخواني كتفلت يوم زلك نتبتات النيو إذا سبز قدم ما نخي لأمن مخانو تشيك تجبر لهم نتبتات لما عن تكوجعك تقدم أي نجار تايو قدم منم personality يتفلت تخلنيك personality ومالت عرسو لجلس نعرسو بهري مالتيو أبسو قدمي كما يأكت زجبر وإذا ما مساق كون تلو نعقله بك respect نعقله بك كبري نعقله بك treatment تعينتيو مالت إز أحد سوات النيو لما تسام الدوم لجبر لجبرو even سكعم وقع سكعم من نشاول بس زوم سوات زيهم كوك قدم منم نجر زاقوال زي آميناتهم يعني راه ساتهم لهم لأمنوا منهم هم ليجبروا relation مسرتهم عد ملكهم مساء خمنا بروهم الخلو يوم ما يوم جميرهم كوقع هم لخل وإذا ما كسرفا كناشوا هم لخل لا فلت أتخونة حيزاتو مجمرة كتقربوا تلا زور دزي بقى مسؤول من بار تخكل كم لخوانا مسؤول من بار فقر هم لخوانا مسؤول من بار بقى متشوت هم لخوانا لكسم مع غيره يو مسا ريليشن جميرون يو سو قدم منم إذا سبزي ليغير ناس وبهارن يو ليغير مالت حادث عدم لكعو لعابي لو بهاري ويدما عدم لكعو لعابي لو ماننت ايزلي بقليلو كلوات يو مالت يهونه سو إذا سبزي لسب للو خبر هامي لسب للو كبري هامي بجنبرا كتفلت كتخليك صبايو هام عين السبي إذا صباي زي اندحر فليت خيخي ناغانوغو عباخ كوصح لي تدليوم نغرات اللي كيوصح لغورو مالتي مس ولاديتو مس حافتو مس حاو مس سدرابيتو مس عرفتو هما عينت ديسيبلين نيو مجمرا زتفلت تخلنيك مالت ليولو لاخ كم صال خيخري ليولو مالتي ياو ينو اندحر حما بهرها اللي وخوينو لغيزيو لاخ سللفكار بچا صبو ماننتو كريك يخليو ناغانغو ግን ልቧል ተረጋጋለ ሰዓት ፍቅሩ ለላብ ኖርማል አብል መጻ ሰዓት ትክክለኛ ባህሪው ክትሪዮ ተለህ ምናልባት ትድንግጽ ትخالي ስለዚህ ቀድመ ህሩግ ይልህ ቀድመ ተጻዲፍ ክላብል ሆነ ነገር ቀድመ መታኺ አብዙሪው ምስዘለው ሰባት ወይ ደማ አብዙሪው ምስዘለው ፋሚሊ ታይነት ሪሌሽን ነው ታይነት ግብብእነት ነው ታይነት ስም ነው تعينت بهارني وبدن تفلت تخلنيك قديت على زور خزوم سبات كتير يوم مالتي إخواني بزعبة عرفتو كتال على تلخي بزعبة ولاديت ويدا ما بزعبة فاميليو كتال على تلخسي هامي ريسبكت جيرو يناقرك هامي جيرو يوقعكي هامي اللي بيتسوي تعينت فقرنا كبرني هو إذا سبزي ندحر هامو عينت بهار لي ولخون ولاديتو لازنتله حافتو لازنتله لعرختو لحامي ندحر لاخي سؤال فقر ندحر لجوات خوينو اذا بهاريو هم لي خونه بدن بغير كتستوعليو كتخلنيكي اذا سبزي لعرختو لولاديو ليت امنه سب لا كامنيو يل خندحر تحسب لخونخي ميبي عشنت كونك يخليو بدن بتنقخ تفلتيو تخلنيك تقداماي ነገር እዘዩ ባህሪ ወይ ደማ ዲሲፕሊኑ ታይነት ሰብዩ ለአኺ ተቀመክ ዶይ ተቀመክ ናጋንጉሁ ምሳኻ ከነብርተሎ ከጎደክ ዶይ ይخل ከተቀመክ ወይ ደማ እተ ባህሪው ተሸኪም ኸዮ ለክትነብርሲ ይخبደክ ሄዶ አይخبደኪ መጀመሪያ ተንቅቅ ትፈልጥነኪ እዚ ተና መጀመሪያ ጉዳዩ እትመበልኻ ላይ ለለክ ነግረክ ለልታዩ ጓል ስለልኾንኺ ጽቡቅ ነገር ስለለለኪ እስኺ እሱ ነገር ተጠቂምኺ እዚ ሰብ አይ ሚን እዚ ሰብ እዚ ሰብ አይ ኮን ይኸልዶ እዚ መጀመሪያ በደንብ ትፈልጥ ትኸልነኪ ስለልፎተ ኸዮ ሰብ እዚ እሱ ለእሺ ስለለበለኪ ላብ ሪሌሽን ተምርሕነክ ማለት ይኹን ሰብ አይ ኮን ይኸልዶ
ماشي مزيك بلا كتله بزعبا صوتها بزعبا منامن حمله يوقع له تردني خيله تسفا يغبر سبايخ كون يخلدو مالت ناغا نغو ابو دك كون تلو ناغا نغو سخسبيتو كتونه تلاخسي از سب زنا اخخبيرو نسدرا بيتو اخبيرو كنبر يخلدو مولا بمولا حلافينت نعخ كوسدل خيخلدو لدك حلافينت كوسد يخلدو توتالي حلافينت يسمعو از سبزي اباور كونتلو صباح ات كاركتر وي دمو اتماننتسو كواصو يخلدو نابزوحات صقم زيو زوم حد اودات مزلال معباد منام سلل دليو لحد اقوالات كونفرت زون يوم ويدو مچوت نيوم مسوم كتጫወት مسوم كتزلل تدل حانت قال سو ازات تايم እዚ ሰብ እዚ مصامد ዳለ መኳን ወይ ደሞ ፍቅረኛ ለመኳን ምቾት የዋዛ قال سو በቃ ተቀጸል መስኡ ተኸውን ይምቻ ካው በቃ እዚ ሰብ እዚ መናብርታ ወይ ደሞ ታይፕ ለሆን ይመስላል فاينالي زي سبزي قوم نجار نعا تبلخي يلي قوم نجار كجبر يدلن أو قوم نجار كونتلو دار يبل أو قوم نجار كونتلو بقى لاش كبلك يمكر سلزي زي سبزي قوم نجار كوز يخلدو ترى دخلني إذن دحر كون لخل بعد ما خامل الله قصلنا مساخ خوينو لخونا كاركتر سلا ريكلو لعامن خيو نجار قل صباح لي هونك كسب حيز خامل الله أنا خلص قدمك نجار كيدلي حادث أباورا لمخان قديتا أباورانت إكسبيرينس غيرو لمسأسف كون قديتا كتصب أي صبوي تردهني ريخ كتفلت كتخلنيك which means قوال سلا الهون خريخ تفلت يونا قرنيو تستوعلو يتخلنيكي نحنا لك خمزي زياس إن دك يتخوني يايلنا picture هم نقبرو لك أسخلا أبو دك يكوني خليو إذا سو يكوني خليو إذا أباورا كونيو إذا الدك اسمك تلايس قاشا كونني خليو توليو سب كون خلنيو قدم قدادي مالتي لخونه تاريخ نغركي جست او لخونه مصحف لنبهو مالتي شلا سماي تفلت دخي مجمراسي لا هيوتا لمص حد ود ازل مص شلا سماي ودي تبعتاي مالتي از كمصتلو سقيلا اكسبت يتغبرون مبرار سلازخاله وي دما نع عملاي سلازخون بالتفلالي منقد كمال لا يمكر وي دما كسحوا يمكر جن سقيلا الشي تبلي صوت هاي تغبر مسلكي لخونه عنصيت حيزا لا سماي تبرر ددحرا يختل تبرر مول لابلا عبي كفتا مسخدت ወይ ደማ ናብርሑ በቃ ንላዕል ብስደየበት እቲ ዝሓዘቱ ዕንፀይቲ ናብ ታሕቲ ትውሩሩ እዚ ዕንፀይቲ ቅድም መሬት ምውዳው ወይ ደማ ቅድም ኣብ መሬት ምዕራፉ እቲ ሽላክ ቆልው እንድሕር ኸይሉ እሱ ስብዓን ኮንት መርጾ ምክንያቱም ለምንታይ መሲልኪ እዚ ሽላ እዚ ጽባሕ ክትወልድ ያ ሽላ ክትወልድ ያ ወይ ደማ ክትጫጭሕ ያ ሶ ትጫጭሐቱ ሽላ ናብ ሰማይ ምብራር ከተለማምዶ ተላ خلتيوم يمكلمامدو ዝخሉ ክንፍና ክንፉ ሒዞም ይኸዱ ማብላ ዓላብ ሰማይ ይለቅዎ ወይ ደማ ይሰድዎ ብሽ ከዚ ምሰደድዎ እቲ ሽላ ነኸይ ወደ ወይ ደማ አባይታ ቅድም ምጽሑ በሪሩ ኸይዱ ንትሽላ ነት ህፃን ሽላ ወይ ደማ ነተዕሸል ሽላ ቀሊቡን ክሕዞ ወይ ደማ ንከይ ወድቕ ንከይ ሞት እዚ ምግባር ይኽእልዶ ኢላ መጀመሪያ ትፍቱና ከመገራ ብዕንፀይቲ ገራ تعنصيت نسمع حزاتو تخيد كاود الدحري اي ختلمو تعنصيت هاف سماي خوينا تسدو تحت مريت قدم موداوت عنصيتي وريدو اندحر حيزو خوينو قدم مريت موداو اندحر قليبو خوينو عنصيتي ازي بقى ندقيس ابو كون يخلو ندقيس حلاو كون يخلو ندقيس كنكباخو يخلو الى بمحساب نروحو كو اي ولدتنكو بعنصيتي اتمكرو زلا ريخي نروحو عميታት تحزولا مالتي ዛ شلا سماي مالتي ስለዚህ ስኸውን ልክ አከምዚ ቀድም ሰባይ ኸይ መዃኑ ቀድም ምእማን ኸለ ቀድም ልብኺ ምድርባይ ኸይ እዚ ሰብ እዚ ንኸይ ጎደክን ንደቅ خحما አቦን ከይኸውን ቀድም ኸክትርዮ ክትኸለኒኪ እዚ ብዘይ ምግባሪ ና ብዙሓት ሪሌሽን ዝፈርስ ና ብዙሓት ሓዳር ዝፈርስ ريح قديم خي مالت فيوتشر ندحر لي ريك خوين صور عين عميت خز سبزي امينك اي امينك يتباهل خاصو منبار دحر خوين صباح نزفتر صقم وي دما ناغال الفتر ችግር ማንም ተጠያቂ ከሆነ ይخالي that's why ናብዙሓት ቆልዑ አቡ ዘይብሎም ወይ ደማ ተፋቲሖም እንኖ ብቻ ጓልታ ደቃታ ባጽሕ አቡ እንደገና አፍተ ዘሊሉ ይخيድ ወይ ደማ ሓንትኖ ተእመን ያይተእመን ይቸከ ይገበረ የእትዋም ወደ حرام مستولد ቆልዓ በቃ ብዝኾንም ብዘይኾንም ጸገም ዝፈጠር ሶት መበል ኻላይ ታዩ ቅድም ቀዳድም ክትገብሩ የዘለኪ እዚ ሰብዚ ኮነ ክድዩ አይኾነክን ወይ ደማ አባወራ ከውንዶ አይኸውን መጀመሪያ ክትርዮ ክትኸለኒ ሰብአይ ከውን ይኸሎ ሰብአይ ከውን ይኸሎ ናቦ ደቅ ከውን ይኸሎ ናአኺ ፕሮቫይደር ከውን ይኸሎ ክንከባኸበኪ ይኸሎ አቅራቢ ከውን ይኸሎ ትጉህ ከውን ይኸሎ
إذا مجمرة كتخري كتخلنيكي اتمبل سالساي بوينت اللي كنقرأ كل دلتايو نحادر ويدما نريليشن ويدما بيتسهب زلو عمل خاختا بقى صبو اندحر لي خوينو كتامنو يبلخن مكنياتهم سب زنبرو نا تحساسبا وصيتيو سب مالت ابز مدر كنقساقستلو اذن قسقاسيو نا تحساسبا ويدما نامل خاختا وصيتيو سو እዚ ሰብ እዚ ብዛዕባ ሪሌሽን ዘለዎ አመልካከታ ዝወረደ እንድሕር ኮይኑ ሓንቲ ጓል በቃ እንድሕር ለኾነ ነገር ኢላትኒ ባህ ቺዲ ብላ ምናምን ዓይነት አመልካከታ እንድሕር ሃሊው ጽባህ ንአሁን ቺዲ ከም ዝብለኪ ሳይን ወይ ድማ ምልክት ከም ዝበክ ዘሎ ክትፈልጥ ክትኸለኒኪ ምክንያቱም ጓል ተኸይዳ ጓል ትመጽ ዓይነት አመልካከታ ዘለዎ ወድ ተኾይኑ ማለት ደቀይ ወሊዳ ሰበይተይ ሒዘ ንዓይ አሚና ኣብ ኢደይ ኮይና ብዙሕ ነገር ንዓይላ ሳክሪፋይ ገራ ትዕንበባ መልክዓ በአይ ምኽንያት ረጊፉ ምናምን ነገር ኢሉሲ ሓላፊነት ክወስድ ዘይኽእል ወይ ድማ አተሓሳሰባው ከምዝ ናይ ዕሸል ተኾይኑ ወይ ድማ ማቹርድ ናለይ ምዃን ጸገም እንድሕር ሃሊዎ ኮይኑ እዚ ሰብ እዚ ከነግረኪ 28 29 30 ዓመት ክልውጥ ዘይኻለ ፋሚሊ ክልውጦ ዘይኻለ ህይወት ክልውጦ ዘይኻለ ምሁሮ ክልውጦ ዘይኻለ ንስኺ ህይወት ክገብር ክልውጦ የዝብል ሓላፊነት ወይ ድማ ሪስክ ሒዝኺ ናብ ሪሌሽን ተኣትለኽ ማለት ያው ምናልባሽ ለኣኽ ከቢድ ክኸውን ይኽእል እዩ ሶስት ስኽታይ ትገብርነኪ እዚ ሰብ ዛመለኻኽታው ታዩ ታዓይነት ኣተሓሳሰባን እዩ ንሪሌሽን ብፍላይ ከመይ እዩ ዝሓስብ ንሓዳር ከመይ እዩ ዝሓስብ ንሓዳር ዘለዎ ክብሪ ከመይ እዩ ንቃሉ ዘለዎ ተኣማንነት ከመይ እዩ እቲ ዝናገሮ ዝገብር ዓይነት ሰብ ድዩ እዚ እንድሕር ለይፈሊጥ ኮይንኺ ናናማነ እያ ኣይትእመኒ ግዴታ ይኾን ላቪወት ክልቀረበ ኩሉ ኣሚን ክትነብሪ ተረዲኪ ቅድመ ኹነት ወይ ድማ ብለይ ምንም ሁኔታ ለመን ሓደ አምላኽ ጥራይ ተረዲኸኒ ምክንያቱም ብዛዕባ አምላኽ ዝምስክሩ ብዙሕ ነገራት ኣለው ንአምላኽ ብዙሕ ምስክራት ኣለው እዚ ሰማይ ዝምስክሩ እዩ እዚ ምድሪ ዝምስክሩ እዩ አምላኽ ኩሉ ስለ ዝፈጠረ ናይ ህይወት ኣይኾነ እምነት ክፈጥረሉ ዝኽእል በቃ ሪኽ ሁሉ ነገር ሪኽስ አይ በቃ አምላኽስ አለው ምክንያቱም እዚ ምድርዝስ አምላኽ ይፈጥር ወንክትብሪ ዘገድደክ ብዙሕ ነገራት አለው ሓደ ሰብ ግን ድንገት መጽኡ ኣብ ህይወት ንስኽ ስለዚ ትሞቼክ ወይ ድማ ንስኽ ስለዚ ፎተኸዮ ብቻ አሚነካ ኣለኹ በቃ ንስኻት መልክ ሰና ዓይነት ሰብ ኢኻ ንስኻት ጽቡቕ ሰብ ኢኻ ንዓኻ ዝመስለ የለ ንስኻ ቦደቀይ ትኸውን ኢልኽስ ካባዶ ተላዓልኽ ነቲ ስምዒት ካብ ምእዛዝ ክስ ተላዓለስ ዘይብሉ ነገር ናሸለምኽዮ ክትነብር እንድሕር ትኾን ኮይንክ ጸገም ክፍጠረክ ይኽእል እዩ ማለት እዩ ሶ ቅድመ ማንኺ እዚ ሰብ እዚ ንሓዳር ዘለዎ አመለኻኽታ ክትፈልጥን ኣይግድን እዩ ማለት እዩ እርግጠኛ ኾኒ ኣተሓሳሰባው ፍለጢ ንሓዳር ዘለዎ ክብሪ ታይ ከመይ ከም ምዃኑ ፍለጢ እዚ ሰብ እዚ በታ ተሓሳሰባው እዩ ምሳኻ ክነብር ዝኽእል በታ ተሓሳሰባው ንዓኻ ክቢሩ ክነብር ዝኽእል ወይ ድማ ንዓኻ ዘለዎ ነገር ብሙሉእ ክገብሮ ዝኽእል በታ ተሓሳሰባው ከመይ ክንከባኸበክ ይኽእል ሓላፊነት ይስምዖ ዶ ክትፈልጥ ክትኸለኒክ ሶት መበል ሳልሳይ ፖይንት እዩ እቲ መበል ራብዓይ ፖይንት ለለክ ነግረክ ልልታዩ ብትስምዒት ወይ ድማ ንዓኻ ብዘለዎ ፍቕሪ እርግጠኛ ክትኾነኒክ ቅድመ ምእማንኺ እዚ ሰብ እዚ ናብ ህይወትክ ክመጽተሉ ፍቕሪ ወይ ድማ ስምዒት ሒዙ ይኽመጽ ዝኽእል ግን ሓደ ግዜ ብፍላት ኣጓላት ዝጥቅዑ ዓብይ ጥቃዓት ከመዩ ጓል በባህሪያ ወይ ድማ በተፈጥሮ ፋሽን ዲያ በቃ ምልክዕት እያ ዝኾነ ሰሓቢት እያ ሓደ ጥዕና ዘለዎ ሰብ ሓደ ጥዕና ዘለዎ ወዲ ብዘለዋ ተፈጥሯዊ ጽባቐ ክሰሓብ ይኽእል እዩ ሶ ስለልቲ ሰሓበ ብቻ ወይ ድማ ካብ ኣክረኽቦ ዝደልዮ ዝተወሰነ ነገር ስለ ዘሎ ብቻ ናይ ማን ፍቕር ክመስለክ ይኽእል እዩ ሪኺ ስለዚ በተ ኣብ ውሽጡ ዘሎ ስምዒት ንስምዒት ዲ ዝደለኒ ወይ ፍቕራዊ ህይወት ዝደለኒ ወይ ታይ ደልዩ ካባየ መጀመርያ እርግጠኛ ክትኾን ክትኸልኒኪ የፍቅረክ የፎቴክ ብዘይ ባኣኽ ምናምን ገለመለ ስለል በለክሲ ናይ ማን ብለይ ባኣኽ ላይ ነብር ኮይኑ ይኾነ ማንም ብዘይ ማንም ክነብረ ይኽእልን ኢልካ ምሕሳቡን ጌጋ እዩ አክቹሊ ሶ እዚ ሰብ እዚ በቲ ዘለዎ ስምዒት ወይ ድማ በቲ ኣብ ውሽጡ ዘሎ ነገር እርግጠኛ ክትኾነኒክ መቸም እዚ ክብለክ ተለኹ ናይ ውሽጥ መኒር ምናምን ክትብል ትኽእል ኢኺ ናይ ውሽጥ ንምርኣይ ግዴታ ይኾነ ፈጣሪ ክትኾን ኣይጽበየክን እኮ ሪኺ ንዓኺ ኢሉ ወይ ድማ ፍቕራ ገዲድዎ ታይ ይኸውን ኣሎ እዚ ሰብ እዚ ንዓኺ ስለ ዝደለየ እዚ ሪኣክሽን ወይ ድማ እቲ ዝኾነ ዘሎ ነገር ናበይ ይዛዚ ስለ ዘፍቀረክስ ይፈርሐክ ዶ ይሓፍር ዶ መብዛሕትኡ ወዲ ኮኸም ወይ ባይዘው ንዘፍቀራ ጓል ولا تبع يكون جغنا يكون عوي سب يكون بقى زدلو يزغبر عينت يكون منم لاكل لخونه يكون زسبزي افتا زفقرا غوال دفرت يولون افتا بنايمان فقر زسمعو غوال بقى منم عينت دفرت يولون كم دستو زنطيلو خزار باي خالن كم دستو زمصلو كله كناغرا يخالن فقر كم سلاز غبرو سو زسبزي
أنا خزل نقرأ كله هينتيو ويدما زخون لايك كم أبنتي يذكرك زلوا لك خمس زخون نجارات تاوش تزلوا سمعتها تفولت اللهم من قدرتها اليوم سلازي قدم ما نخزل سبزي وإذا ما يفكرك يسلز بالكي واو زما بك يفكر إنه كوين بلي بقى خاينة بريلا بلين لا رأخوس هم غير إز فقرز ريجكت كبر هم غير إز فقرز كناس قوي الخحاسي خين دحر تحدي دحر مسوت خون الله خوان خد شكل جبر خيو خم تعنتو النجار خوخي نتس صباح زمت هو تخوي دما نتاب صباح زلوا هو تخي تاوانا ريسك وساريت ወይ ደማ ሐላፊነት ተወስደሉ ንስኸ ማለት ነትዝፍጠር ጉዳይ ነትዝፍጠር ጸገም ነትዝፍጠር ጽቡቅን ሕማቅ ነገራት ማለት እዩ ሶ ብልኻል ኸዮ መጠን አነክ ነግረክል ደሊ እዚ ሰብ እዚ ብስምዒቱ ርግጠኛ ዲዩ በተዘለውን አኽዝበከ ፍቅር ዲና ይማል ፍቅር ደሊና ማን ካባኽ ዘለዎ ድሌት ታዩ እዚ ጠንቂ ክትፈልጥኒ እዞም ከዘል ነገር አርባዕተ ነጥብታት ባተሐሳሰበው ተዓይነታት ተሐሳሰባ ከም ዘሎ اندحر فليت خوين خي بسمعيت ويدا ما بفقرو اندحر تعينت فقر خمزلو ارغطنيا خوين خي نبيت سو نحواتو نعرختم بزلو عمل خاختا اندحر ريخيو مالت اندحر استوعيل خيو خوين خي بتخطات الخونو نغارات اندحر استوعيل خيو خوين خي اذا سب زك تامنيو كتخلنيك مالك خزل لراخو خي ويدا ما زم خزل زرزر خل خنتبتات اندحر استوعيل خيو خوين امن خي ويدا ما اذا سب زم امن خي كتغبر يوم للك لا يخونه قدم مأمان خي تشك تقبر يوم للك نجارات يوم نلو ما عند حسابي زيوم يوم نيرم سوس كعم جرش عم ساي سلت أنا حكي قبل بيا مسكنكي إذا فيديو زي اندحر تقييمك خوينو اندحر ترابيح كل خوين خي لايك مقبار كي ترسعي لشانالي حداش اندحر خوين خلاله لك حمزة عينة وايز كتخواني بلح كتخوان لرد وحدش تي فيديو تاعت سلح الخي سبسكرايب لا قبر خبيت سو كتخواني قابزة كله لا بحوات خمنتان كبتصح أقوالات بما نمودل كي تالي لا مئنتان شير مقبار لكي ترسعي سلام